میݙا حوصلہ جیڑھا نا تھوڑا ہک ودھ ویسی۔ ساݙا محنت دا پھل ہے نا، ایہو ساکوں ݙتا ونڄے۔ صرف 2 منٹ دا ڳالھ ہے، صرف 2 منٹ ڳالھ کریساں۔ میݙی ویڈیو کمپلیٹ اینڈ تک ݙٹھی کرو یار۔ اچھا، موبائل دی بیٹری پتہ نہیں چوکھی تھئی پئی ہے، چیک کروں چا۔ اے تھئی پئی ہے وے 62%۔ بیٹری تھی 62%۔ ڈھاں، ڈھاں، ڈھاں۔ اے جوان بے ہوش ہے، ݙیکھ۔ اے وے ساݙے پراݨے گھر، ݙیکھ سڳدے ہو سامݨے۔ سلاں شلاں وی پن تے، لیکن اے ولا سٹویسوں بعد سیٹنگ شیٹنگ کرویسوں، ݙو ٹرالے ٻیاں سلاں سٹویسوں، ولا اساں کم شروع کرویسوں۔ السلام علیکم، تساں ساݙے یوٹیوب چینل اشرف سیڈ ویلا منڈا۔ ماشاءاللہ سنگت، اڄ دی ویڈیو سٹارٹ کرݨے پئے تھا اپݨے گھر کولوں۔ تے چینل تے نویں چلے، چینل کوں مارو سبسکرائب، ویڈیو کرو لائک، تے نال نال ویڈیو دا کرݨے پئے آغاز۔ پیارے جیہے کمنٹ کریسو تاکہ مہربانی ہوسی۔ میری ویڈیو مکمل کمپلیٹ ݙٹھی کرو۔ محنت کر کے اساں اے ویڈیو بݨینے یار دوستو۔ بقایا اے ہے انشاءاللہ تعالیٰ ڈیلی لائف شام 5 وڄے ویڈیو اساں اپلوڈ کرݨے رہسوں۔ تے بہت ہی جلد ہک وݙا سرپرائز وی تہاکوں ݙیساں۔ تے ساݙی محنت ہے یار، 1 منٹ یا 1 منٹ دی ویڈیو ہوندی ہے، ایہا ݙیکھ گھدی کرو۔ ول تاں بھاویں اتے کاٹ کرو، کوئی مسئلہ نہیں۔ اچھا جیہا کمنٹ کر گھدا کرو تے ویڈیو وی ساݙی مکمل کمپلیٹ ݙٹھی کرو، تہاݙی مہربانی ہوسی یار۔ ݙیکھ سڳدے وے، اے مکان تے چھت کھڑی ہے، ترٹی ڈلی شلی کھڑی ہے۔ تے اے بھلیسوں نی چھت، بھرا میݙا اصل چ اݙے ٻاہر، او آسی تے ولا اساں مکان دی چھت کوں تروڑ تے، تے ولا ہک مکمل ریپیئر کریسوں، نویں مکان پھر تیار کریسوں۔ تے باقی ویڈیو نویں ہووے تے یار سبسکرائب کریسوں۔ میں ولا ولا ذکر کرݨا کھڑاں کہ میری ویڈیو کمپلیٹ ݙٹھی کرو یار، اینڈ تک لاسٹ تک ݙٹھی کرو۔ 2 منٹ دی ویڈیو ہک ہوندی ہے، تساں ݙیکھسو میݙا حوصلہ مزید ودھسی ویندا۔ تے نہ ݙیکھسو ولا اساں ویڈیو بݨاوݨ چھوڑ ویسوں، کیونکہ ولا ویڈیو ساݙی ݙیہدا کوئی نہیں۔ صرف 2 منٹ میکوں ݙتا کرو، میرے چینل اتے آ تے او ݙٹھا کرو، بس ول محبتاں ونڈیندے رہسوں انشاءاللہ۔ ݙیکھ سڳدے وے سلھیں کٹھیاں تھیاں پن، ایݙوں کھنڈیاں پنڈیاں پن، ایݙوں اے ڳلا بند تھیا کھڑے۔ اے ساݙی زمین دی ٹکڑی ہے لمبی نے۔ اساں پیسے دے پچھوں، زمین دے پچھوں، جائیداد دے پچھوں ہاؤ ہو کیتی پئے، بھئی پیسہ ٻئی شے کر ݙیندے، پیسہ ٻئی شے کر ݙیندے۔ اے دنیاوی کم ہن، اے کتھیں رہ ونڄن۔ جیلے موت آوݨی ہے نا، قبر دے وچ حق حساب یکا جیڑھا نا، اتھائیں تھیوݨے۔ اے زمین آ، اے ساݙا وݙیری میری فوت تھی ڳئی ہے، اللہ پاک جنت نصیب کرے۔ ہݨ او سماں ݙیکھا، اے مکان، زمیناں، جائیداد اتھائیں پئین تھیاں۔ ول اساں ہک ݙینہہ مر ویسوں، ول ساݙی اولاد ہوسی، ول انہیں او مر ویسن، ول ایویں۔ اے دنیاوی کم ہن، یکے اتھائیں پئے رہسن یار۔ تے تساں اے ݙیکھو، اپݨی آخرت بݨاؤ، نہ کہیں نال ونڄاؤ، نہ کچھ۔ تے ݙوجھا نمبر اے ہے کہ اساں ہݨ اتھاں آ ڳئے ہیں بھائی جان۔ ہاؤ ہاؤ کیتی پئے زمین دے پچھوں، جائیداد دے پچھوں، پیسہ ہووے ساݙے کول، اساں امیر تھی ونڄوں، اتنا ساݙے کول پیسہ آ ونڄے۔ لیکن نہ، اللہ سئیں پیسہ ݙیوے، اتنا پیسہ ݙیوے جتنا بندہ اڳوں ایہو کر سڳے، سنبھال سڳے، اتنا نہ ݙیوے کہ بندہ فخری اچ ونڄے، فخر اچ آ ونڄے، اے ڳالھ وی ٹھیک ہے نہیں۔ تے اڄ the video اتھیں کریساں، اینڈ کریسوں۔ باقی ویڈیو اچھی لڳے تاں سبسکرائب کریسو، لیکن اے ہے جیڑھا میرے بھرا ویڈیو ݙیہدا پئے، بندہ اپݨے آپ تے بالکل وی غرور نہ کرے۔ غرور والی شے تے ول جنت عروج آنو تے زوال ضرور لڳدے۔ تے ایہا میں تہاکوں ڳالھ سمجھاوݨا چاہندا بھائی جان، ویڈیو اچھی لڳے تاں سبسکرائب کریسو، چینل کوں لائک کریسو۔ اے ہے وے اڄ دا نظام، سیٹنگ، صورتحال ماشاءاللہ ݙیکھ سڳدے وے۔ اے ول ہک ݙینہہ تک مکان بݨ ویسی، ایہا کوئی زمین ہی وے، صرف 5 فٹ ایݙوں، 5 فٹ ایݙوں، 10 فٹ ایویں سرہاݨا، لمبائی ولا 70 فٹ تھی ویسی وݙی حد۔ اتھاں کیا مکان بݨسی؟ ہک مکان اتھاں بݨسی، ٻیا اتھاں بݨسی۔ اے صورتحال ہے۔ اساں ہی ڳالھ آہدے بھئی کہیں دا حق گھنو نہ، نہ کہیں دا حق ݙیو۔ ہاں تاں ݙے ݙیو، گھنو نہ۔ لیکن اساں پیسے کوں ݙیکھ تے اساں تھڄوں جو تھئے ودے ہیں، پیسے کوں ݙیکھ تے گمراہ تھئے ودے ہیں۔ نہ نمازاں پڑھدے ہیں، نہ اساں اللہ اللہ کرنے ہیں۔ ولا وی اللہ پاک ساکوں رزق ݙتی پئے، روٹی ݙتی پئے، چا شام دی ݙیندے، سویرے دی وی ݙیندے، ول وی او ݙتی پئے، لیکن اساں نہیں سنبھلدے پئے، نہیں سمجھینے، بالکل وی نہیں سمجھے۔ اذاناں مل جان، نمازاں ساکوں پتہ کچھ وی کائنی۔ باقی ویڈیو تے اچھی لڳدی ہے، ویڈیو کوں لائک کریسو یار، سبسکرائب کریسو۔ اڄ دی ویڈیو دے میں اینڈ کرنا پیاں۔ ایویں محبتاں ونڈیندے رہسو بھائی جان، یا ویڈیو 2 منٹ دا کلپ ہوندے یا ݙیکھ گھدا کرو، تاکہ میݙا حوصلہ افزائی جیڑھا نا تھوڑا ہک ودھ ویسی۔ تے باقی لو you تھی ڳیا، اتھیں اینڈ کرݨا پیا۔ اگر ویڈیو اچھی لڳے تو سبسکرائب کریسو، چینل کوں لائک کریسو۔ ماشاءاللہ میں مزے مزے نال ویڈیو گھن تے آسوں۔ تے باقی تہاکوں محبتاں ہن۔ آل ویری نائس، بائے۔